السلام علیکم وکیل۔ وعلیکم السلام سمیر جان۔ حالاں بدے، تو مرچی مارا اے جاگہ ءَ آرتا، ما و ہچ سرپد نہ ایں، تو ادا مارا چیا آرتا و چی وجہ ءَ اے جاگہ ءَ تو اتکگ ئے، مرچی تئی دل ءَ بیتا؟ اے جاگہ ءَ تقریباً سال ءَ گیش ایں، ہمے ٹائم ءَ کہ ما جاوید مولا بخش ءِ گوادر توار ءَ یک ویڈیو چارتگ۔ نی سید ہاشمی کہ جاہ و دیاراں کسانی ہما کہ یاتانی دیار بیتا سید ہاشمی، ہما سید ہاشمی لوگ ایں نا، ہمے جاہ ءَ بیتن سالی بی مشے پٹگیں پٹگیں، مرچی مارا موقع رستا کم بس پٹتا۔ گڑا ما رستا، اے شما گلیں چاروکاں دیست کنیں کہ سید ہاشمی یاتانی دیار ایں کہ اے کسانی، سید ہاشمی کسانی ہمدا گوستا و اے لوگ جاہ بیتگ انت کہ مات و پتنگ وتی ہمے لوگانی توکا رستا مزن بیتا ونتگے۔ و نی شما درسیں مردم زانے سید ہاشمی ءَ کہ کئے انت۔ بلے بژنی گپے کہ شما نی دیست کنے جاگہ، جاگہ ڈورتا و کنڈرات بنتا کہ چندے سال ساری چوش نہ بیتا، سلامت بیتا، بلے مردم ءَ شر نہ کتا، ایشی قدر نہ کتا و مرچی کہ ما اتکیں سجو ءَ ایشی نام و نشان گار بیگ ایں۔ شما دیست کنے سجو کلی دو پلر پش کپتہ، بقایا سجو ءَ کنڈرات ایں، کپتگاں۔ و یک دو سال ساری پوٹو شمارا من دیما پیش دار، شما بگندتا کہ ساری سال ساری چون بیتا و مرچی چون ایں۔ و روچ پہ روچ ہمے وڑ ختم بیان ایں و ڈوران ایں، کپان ایں، بلے مئے مردم، مئے راج کس ہچ سدھا نہ ایں کہ اے وڑیں ہستی بیتا، اے لوگ بیتا، اے جاگہ کس اے سدھا نہ ایں، اے جاگہانی بایدیں جاگہ مئے میراث ایں، سنبھالگ بیتے نا۔ او اے میوزیم جوڑ کنگ بیتے نا سید ہاشمی کہ انچو ما قائد اعظم میوزیم جوڑ کتا، علامہ اقبال، مرزا غالب۔ ہمے وڑا ما بایدیں سید ہاشمی میوزیم جوڑ بکتیں، اے لوگ جاگہ دیا سنبھالتے نا۔ او نوکیں پدریچ واسطہ، نوکیں نسل واسطہ کہ آیاں بدیستے کہ اے وڑیں کہ 100 سال ساری مارا چہ اے وڑیں ہم شخصیت بیتا، اے بلوچی واسطہ انچو جہد کتا، کار کتا، آ مرچی نمیران ایں، 100 سال اے ودی بوگے روچ پورا بیگ ایں، بلے آئی کہ ہما کہ بنکی ہنکین بیتا، آئی کہ گوادر مردم بلے انگا آئی آ وڑ نزانگ ایں۔ ڈنی مردم کایاں آئی چیزاں زیراں، ڈائریاں، کتاباں، ہما کہ لوگ جاگہ بیتا ساری سلامت۔ قول اے آر دادے گا کہ ہما مسقط ءَ چہ لہتے جنین آدم اتکگاں بیتگاں، آیاں بازیں کتاب، ڈائری وغیرہ سید ہاشمی زرتگاں، لٹ پل کتگاں، برتگاں وتی ملک ءَ۔ او مرچی شما دیست کنے کہ جاگہ چو کنڈرات بنتا او ختم بیان ایں روچ پہ روچ۔ ما دستبندی کنیں گوں لبزانکی گلاں و ادبی مردماں کہ بھئی شما اگا شما سید ہاشمی پجا کارے زانے، آئی بارے شما گیشتر پٹ پول کتا، شما زانے آئی قدرا، شما گیشتر زانے ادبی مردماں لبزانکی، آیاں گوں دستبندی کہ ایشی جاگہ سیکیور بکناں، پدا شر بکناں، ریکنسٹرکشن بکناں، جاگہ بسنبھالاں کہ مئے آؤکیں پدریچ، آؤکیں نسل اے گپا چہ بے حال مبی کہ اے جاگہ ہم یک مردے بیتا، اے نام سید ہاشمی بیتا کہ آئی ءَ بلوچی واسطہ انچو کتا کہ روچے مرچی انگت کسا نہ کتا۔ تو دیست کنے کہ بھئی، اے مئے قوم ءِ حال ایں۔ نہ کنت مرگ شلیں ہور ترونگلیت منا، کہ زند گورمیں آسے کریچ و اگریچا، کہ نسل دو نہ کٹوکیں تیل بالیچاں، نہنگ درد منا پیچاں، او درد من پیچاں۔